ته هلا، هي گاڏي تنهنجو آ؟ اجو ابا تنهنجو آ؟ نه تنهنجو آ ته پوء پارڪ جي سامهون ڇو بيهاريو اٿئي؟ بابا مجبوري ڪبي آ وات پوء پارڪ جي ڀر ۾ بيهان ته ڪهڙو گناهه ڪيو اچ؟ نه پوء سامهون هوٽل آ پوء هوٽل وٽ بيهار نه، هي پارڪ آ، هي ماڻهو اچن ٿا وڃن ٿا، هي ڪيئن ٿو ڪرين تون؟ بابا مجبوري ڪبي آ وات، ڪو مجبوري هوندو آ اسان بيهايو آ، ائين تو ڪير بيهائيندو هتي ڀلا؟ ڇا مجبوري اٿو جو تون هتي وچ روڊ تي گاڏي بيهاريو آ، پارڪ جو رستو بند. توکي ڇا ڪندي ڀلا، بيٺي هجي هتي ڀلا توکي ڇا ڪندي، ڇو دماغ خراب ڪندي، اڳي اسان پريشان هوندي ون. ڇو خير آ، ڇو پريشان آ؟ گاڏي روڊ تي بيٺي آ، هتي اسان بيهايو ته ڪا مسئلا هوندي، هتي پريشاني هوندي تڏهن ته بيٺي آ، ڪير هتي اچي ويهندي آ ائين ڀلا ڪو اسان کي سڪ لڳي آ هتي ويهڻ جي، ڪشمور اسان کي جيڪو آ وڃڻو اتي سامان کڻڻو هجي اسان کي هتي بيٺا ته ڪا مجبوري هوندي نه بابا. توهان ڊرائيورن سان معنيٰ مجبوري هوندي ئي هوندي آ، ڪنهن مهل ويهجندا ڪونه آهيو، ڪنهن مهل معنيٰ بس ڪاٿي به معنيٰ چانهه ڏٺو سمبوسا پڪوڙا ڏٺو بس لڙڪي پوندا ان ۾. هاڻي ڳالهه ٻڌو اسان جو ٿورو گاڏي خراب هوندو ان جي ڪري. ڇا ٽائر پنچر؟ خراب نه منهنجو مطلب ڪو پريشاني آهي اسان کي ان جي ڪري. ٽائر پنچر ٿو ٿئي؟ ٽائر پنچر هجي اتي گڏايا نه اسان هو هوڏو سامهون پنچر وارا دڪان گهڻا آهن نه. پوء تيل ختم ٿي ويو اٿس. پوء سامهون اڌ پمپ لڳو پيو پيٽرول پمپ لڳو پيو اتي پوء تيل نه ڀرايو اٿس. اڇا اسٽرنگ خراب اٿس مطلب تڏهن ٽن نٿي هڻي ها. نه ٻيو مسئلو بابا اسان سان ٻيو مسئلو آ يار ڇو ٿو دماغ خراب ڪري وڏي وجه ڪهڙو مسئلو آ باقي انهي نڀاڳي سان نه ساري چيز پوري اٿس ته پوء باقي ڇو هلائينس وڃيس نه. بابا ڳالهه ٻڌ توکي يار ڪهڙو کانا خراب تو سان متو هڻندي تون ڪجهه به سمجهندي نه آهي اسان سان ٻيو مسئلو هجي يار ٻيو مسئلو هجي تون ڇو نه دماغ ڇو خراب ڪندو اسان جو. بابا ٻيو مسئلو مطلب ڇا گهر the خير آ نه گهر جي ڪال نه آئي آ ڪا. مان کان گاڏي نه هلندو يار نه هلندو مان چوان ٿو نه مون سان مجبوري اهڙو آهي نه هاڻي مون کان هڪڙو قدم به گاڏي نه هلندو يار. ڇو بريڪ نٿا هڻي سگهو پير ۾ سور اٿو؟ پير ۾ سور ڪونهي چٽا ڪو الله پناهه ڏي اسان ايڪسيڊنٽ ٿيندا آهيون ڇا ڀلا. نه پوء هٿ ڪم نه ڪندا هوندو گاڏي گهڻي هلائي هوندو انهي ڪري هٿن ۾ سور هوندو. ڳالهه اهو آهي چوڪ کان وٺي مان ائين آيو پڇا ڪندو ڪندو مان جيڪو شيء وٺان ٿو نه اهو مون کي شيء نٿو ملي. اهو شيء نٿو ملي مان ان شيء کان سواء هلي نٿو سگهي ها نه ان جي ڪري ٿورو مان گاڏي سيٽ ڪري بيهان. تان هوٽلن تي تڙ ڪندا هوندا توکي شيمپو کپندو هوندو توکي شيمپو نٿو ملي ائين اڙي ته پوء مسئلو ڇا آهي يار. ڪو قرار قرآن پاڙ پٽي شيمپو نه ملي ته ماڻهو صابڻ نه وٺندو. ها يار. صابڻ نه ملي ته ميٺ ته هڻندو. ها اهو ڳالهه. ٻيو ڳالهه آهي اڃا ٻي. اڃا ٻيو ڳالهه آهي. ها. چمپل ڇڄي پيا توکي ته ٻڌايو ڀلا تون اسان کي وٺي ڏيندين ڇا؟ وٺي ڏيندين؟ هوندو وس ۾ ته وٺي ڏيندومانو. دعا ڪندو ڊرائيور آيو پرديسي آيو. نسوار نٿو ملي تارا نسوار نه ڇا؟ نسوار نٿو ملي. ها پوء نسوار جو ڳالهه آ تون جو هيڏو ڇرڪ ٿو ڀرين تنهنجي گهر ۾ ڪاٺ ٿو هڻان ڇا مان؟ هي پوء هي گاڏي هيڏي ساري تون بيهائي ڇڏي آ هي جيڪو تون معنيٰ نسوار لي. نه تنهنجي مرضي اها گاڏي وڪڻي ڪري پوء مان نسوار وٺان. نه پوء ته تون پنهنجي فيڪٽري هڻي ڇڏ نسوار جي بس. بابا نٿو ملي نسوار مانجو اکيون نٿا کلن مون کان گاڏي نه هلندو. هرو ڀرو ڪنهن مسڪين کي ٺوڪي هڻي مان وئي هيلپن ڪري بيهي رهان پوء ڇا ٿيندو. من دماغ نٿو هلي ته گاڏي به نه هلندي. نسوار نه آهي ته رفتار نه آهي ۽ رفتار نه آهي ته ڪم نه ٿيندا نه. پوء هاڻي من نه ڇا ڪجي نسوار کپي اسان کي. نه تون گاڏي کي ڌڪو ڏي. ڪو قرآن پاڻ پٽي مان خلاص تو سان مٿو هڻندي ته بابا مون کي نسوار نه ملندي ته منهنجو اک نه کلندي. اک نه کلندي گاڏي ڪيئن هلندي. پوء ڊرائيور ڇو ٿئين نسوار جي موالي به هئين نه ٿئين ها نه. هاڻي ڇا ڪيو ٿي وئي ته به ڪهڙو ٻوڪار ڪري هاڻي ڇا ڪري ها ٿي وئي نه ڊرائيور ٿي وئي ته ٿي وئي پهريون ڪلينڊر هئي ٿورو خارس ٿي وئي ته وري ڊرائيور ٿي وئي هاڻي ته ڏينهن رات ننڊ ۾ گذري وئي نه ڪير ٿي وئي؟ مان ڊرائيور ٿي وئي. تون ٿي وئي يا تون ٿي وئين؟ اها ئي ڳالهه ساڳي آهي هڪڙو ئي ڳالهه. هاڻي ٻڌ هي جيڪو ڏسين ٿو نه پيٽرول. نٿو خبر پئي منهنجو اکين مان نظر نٿو پئي يار مون کي هوش تائين. پريون پٽ نه هي سامهون ٽول جي پريون. ها. اتي ڪيبن ٿي اتي تارا نسوار ملدي ٿي. نه مليو کانا خراب نه مليو مان اتان کان وٺي پڇا پڇا ڪري هتي اچي پوء مون اها تنگ ٿي ويٺي هتي هاڻي مان هوڏي ڪوٺيا ڏي پنهنجو سنگت ڏي فون ڪئي آهي اهو کڻي اچي ٿي هاڻي. الله اڪبر هاڻي ڪوٺيا مان نسوار ايندي پوء معنيٰ تون کائيندي پوء گاڏي هلندي. ها پوء گاڏي هلندي اها پريشاني تان پڇي ٿي نه پريشاني ڪهڙي اها پريشاني آهي. هاڻي ڪڏهن هتي پهتي؟ ڪوٽيا مان نسوار ايندي. ڀاء ڪٿان تنهنجي گهر ايندي؟ نه اسان به گڏ ايندا آهيون کائيندا ئي نه آهيون ٺاهيندا ئي نه. ڪوٽيا مان ايندي همراهه پهتي ته مان ويندي. پوء معنيٰ تون هتي اسين تائين هتي ويٺو هوندين؟ ڪاڏي وڃي؟ پرديسي ماڻهو ڪاڏي وڃي؟ هوٽل وارو ڇڏندي؟ اڳيان نٿو نه پوء تون گاڏي جيڪو آهي وڃي ڪري اڳيان وٺ ني. اڙي خير هتي شڪارپور کان خانپور گهڻو ڪلوميٽر هوندو؟ 7 ڪلوميٽر. 7 ڪلوميٽر تنهنجو ابو هلائيندي گاڏي بنا نسوار جي. اکي نه کلندي. اڙي ڪنهن کي معنيٰ وڪ. ايڪسيڊنٽ ڪري ويندي هروڀرو ٿاور پوندي ماما ڏس. 7 ڪلوميٽر پنڌ ڪري نه ويندي هوڏانهن 160 ڪلوميٽر ڪوٽيا مان ايندو. اهو ايندي مان ته ويٺي آهيان. ويٺي آ؟ ڪير ويٺي آ؟ مان ويٺو آهي، ويٺي آ نه ويٺو آ. ويٺو آ. پوء تون ائين ڪر ڀئي ته سمهي رهه. بابا هاڻي مون کي تنگ نه ڪريس، منهنجو دماغ اڳي خشڪ گهڻو ٿي ويو هجي، هروڀرو اسان کي ڌڪ لڳي وڃي ته گهري ماڻهو چوندي پوء اسان کي ماڻهو وري اسان سان وڙهي ويا. ڪوٽيا مان نسوار ايندي ايندي ته ٻه ڏينهن لڳي ويندا، تون ائين ڪر ته سمهي رهه، مان هلائيندو. مان چيو هيڏي گاڏي بيٺي آ، ڪو وڏو ڪو مسئلو آ، ڪو وڏي ڳالهه آ، ڪو وڏو پنڌ آ ڀيڻ، نسوار لهي وڃي، ٽرڪ بيهاري ڇڏي ٿي روڊ تي. هل هل نسوار ناهي ته جي رفتار ناهي. بس هل نه کپي تنهنجي همدردي اسان کي يار. همدردي به ڪو اڃا دماغ جو پئسو کپئي ته مان ڏيانء. مون کي ايترو طاقت ناهي مان توسان ايترو متو هڻان، منهنجو نسوار کان سواء دماغ ڪم نٿو ڪري، هروڀرو ڪجهه ٿي نه پوي وڃ پنهنجي گهر وڃيس بس. هروڀرو اسان کي هڪڙو دماغ خشڪ ٿي وئي ٿي وري متو هڻائي ٿي. ڪنهن جي مجبوري هوندي گاڏي بيهندي خوشي کان بيهندي ڇا ڀلا.